AZ Pictures. سلام سلام ኣብ ኩሉ ቅርናዓትኒ ዓለም ትርከቡ ተኸታተልትና ኣብ ዘለኹም ሰላም ጥዕና ፍቕሪ ክወርደኩም እንዳተመንና ሎሚ ከዓ ብሓደ ፍልይ ዝበለ መደብ የመፅአኩም ዘለኹ ምናልባት ቅድሚ ሕጂ ህቡባት ተዋሳእቲ ህቡባት ኣርቲስት ኣብ ዓውዲ ስነ ጥበብ ዝነጥፉ ኢና ሒዝናልኩም ንመፅእ ነርና ሕጂ ግን ካብቲ ዝሃብኩምና ርእቶ ተበጊስና እዚ መደብ እዚ ከዓ ኣብ ስደት ኮይነን ብፍላይ ኣብ ኢትዮጵያ ኣዲስ ኣበባ ወፅአን ካብ ሰብ ከይተፀበያ ኣብናተን ሞያ እንዳሰርሓ ኣብ መንገዲ ዓወት ንዘለዎ ኣሕዋትና ይክላለየኩም መፅእ ዘለኹ ናብቲ ሙሉእ መደብ ከብለኩም እየ ተኸታተሉና ምሳና ፅር ልዱ ሓፍተ ከመይ ፀኒያ እግዚኣብሔር መስከን ትኒኤድሃሎ ስራሕ ከመይ ኣሎ እግዚኣብሔር መስከን ኣላ መስከን ፅቡቅ ኣረ ገሪም ክናይ ግርማ ይሃብክ ልዱ ሓፍተ እሽትኒ ኣልኒለ ሕራይ ናብቲ መደብና ክነብል ምናልባት ኦዴንስና ወንዲ መንያ ይብለና ስለ ዘሎ ሊድያ ደበሳይ መንያ ማዓሰብ ወሊዳ ከመይ ከመይ ነይሩቲ ኣካይዳኣ ሽመይ ሊድያ ደበሳይ ወለ ገርግሽ ይበሃል ኣብ ከረንተ ወሊደ ኣብ ስመራ ዓብየ ካብ ቀዳማይ ክሳብ ሓምሻይ ትምህርቲ ሰለሙና ተማሂረ ካብ ሻርሻይ ክሳብ ሻምናይ ከ ሓድነት ብላጆ ተማሂረ ካብ ተሻይ ክሳብ ዓሰርተ ሓደ ዘሎ ከ ቀይሕ ባህሪ ቀሃስ ተማሂረ ኣብዚ ካብ ትመፅእ ክንደይ ጌርክላ ኣብዚ ካብ ትመፅእ 6ዱሽተ ዓመት ገይረኣለ 6ዱሽተ ዓመት ጌርክላ ፅቡቅ ሊዱ እትነጥፍሉ ሞያ ከመይ ማዓሲ ከጀሚርክዮ ብዛዕባ እቲ ሞያ ካሊእሽተይ ሓበሬታ ሃብና ፋሽን ዲዛይነር ካብ ኤርትራ ከለኹ እንደ ድረአ ነይረ ከምዚ ብውሽጠይ ዝሓስቦ ሓሳብ ስራሕ እዩ ኣብዚ ምስ መፀኹ ከዓ ኣብ ዓባይ ኣብዚ ዘላ ኣብ ኢትዮጵያ ምስ ተቐበሉ እዳብሃኮይ ኮሚታት ዘይትነጥፊ ኮሚታት ክስእል ምስ ረኣየን ስቕ ኢለ ብቲ ገዛ ኮፍ ምስ በልኩ ስቕ ኢለ ክብል ምስ በልኩ ሓዳሽ ስለ ዝነበርኩ ክነጥፍ ምስ ረኣያኒ ከምዚ ከሎ ከምዚ ኮ ይገብረ እየ መስለኒ ሰሙ ከ ይከታተላ ነይረ ሰሙሃር ማለት እዩ ንሰሙ ከ ይከታተላ ስለዝነበርኩ እስከዘይፍትኖ ኢለ የ ጀሚሮ ዮም ማለት እዩ ክንደይ ዓመት ጌርክለካ ሕጂ ኣብዚ ሞያ እዚ ሓሙሽተ ዓመት እዩ ሙሽተ ዓመት ኣብዚ ማለት ዓመት ኣትሕሰባ ናሓሰ ከመይ ሞ ረኺብክዮ ሕጂ ናይዚ ሞያ ኣብ ባህላዊ ዘተኮረ ጥራይ ድዩ ዝስራሕ ወይስ ዘመናዊ ክዳን ትሰርሖ
ባህላዊ ንሰርሕና ሕጂ ከዓ ዘመናዊ ሕጂ ኣይመፀናሎም በሪ ሓድሽ ዲዛይን ድረሳት ሕጂ ክመፅ ናይ ጥኑሳት ናይ ቀለም ለ ቤቢ ሻወር ገለ ትብሎ ሕጂ ክነቲ ኢና ፅቡቅ ዝዳሓፍተ ካብ ቤተሰብኪ ሞራል ወይ ሓገዝ ዝረክብክ ዲኹም ምክንያቱ ከም ዝበልክና ሓሙሽተ ዓመት ጌርክለኽ ሓሙሽተ ዓመት ንውሕዲ መፅኺ ናብዚ ሞያ ነጢፍኪ ፅቡቅ ክሰርሐሉ ምፍታን ክገለስ እቲ ቐንዲ ንዓኹ ሞራል ዝሃበይክ ወይ ዘበገሰክስ እንታይ እንዮ እታ ዘበገሰት ንካብ ቤተሰበይ ዘይትሓወያ ዘይትሓወኸያ ተመስገን ዘርኣይ ትበሃል ተመስገን ዘ ኣብ ካብ ቀደም ማለት እዩ ካብ መጀመርቱ ደተባብዕት ንብሓፂሩ ወካ ዘይትሓወያ ተመስገን ዘርኣይ ትበሃል ኣሕዋተይ ኮ ስክፍት ኣለዎ ብዙሕ ኣይኮኑ ኣፈርሐ ወደ እንታይ ገለመን እዮም ትብሎ ግን ዳሓኒ እግዚኣብሔር መስገን ክበፅሐ ተልካ ስናሃናክስካ ዘይብፃሕ ነገር የለን ትኽክል ናይ ባሓቂ ተኽሪን ከይደ ለካ ኣከዳድና ናይ ብሄረ ብሌን ናብ ላዕሊ ርኢ ኣለኹ ታሕቲ ከዓ ናይ ብሄረ ትግርኛ ኮይኑ እዩ ስማዓኒ ንዓይ ብዙሕ ፍልጠ ይብለይን ከመያ ዳሕኒ ሻብርህልና ኣነ ብሌን የቴ ብሌን ዲኸ ኣቦይና ደይን ብሌን እዮም በዓል ቤተ ግን ትግርኒ ኣቦይና ደይን ብሌን እዮም ናተይ ብሄር ብሌን ዝፈትዎ እዩ ዝድነቐሉን ዝሕበነሉን ብሄር ኣለኒ ነቲ ብሄረካ ከማዕብሎ ከም ትግርኛ ድምዕብል ማዕረ ማዕርዮካ ብሄረ ከማዕብልካ ይፅዕር ማለት እዩ ኣዚር ሓፍተ ትካል ሽምናትኪ ናይ ማርዜል ሽፎን ጥበብ እያ ትብል ኣነ ካ ብሊድ ሓበሻ ድፈልጠኪ ነሩ ምዝግብቲ እውን ብሊድ ሓበሻ ክን ኣለኹ ማርዜል ሽፎን ጥበብ እንታይ ማለት ወይ ካብ ምንታይ ተበጊስኪ ኢኸ እቲ ክረዲት ናይ እዚኣ ወፂ ኢሎ ማርዜል ሽፎን ጥበብ መበለያ ምክንያት ኣብዝላ ናይ ሜካብ ኣርቲስት ሪኢካ ትንካ ማርዜል ትበሃል ናይ ኢትዮጵያ ሕጂ እሳ ብሰበሰብ ብበዓላም ወይ ገለ ሓደ ግዜ ረኪብያ ነይረ ነሞታተይ ትፈልጠን እያ ኣብ ዘለዋ ኢትዮጵያ ሞታተይ ምስ ምሰራሕበት ምስ እቲ ታሪክ ሂወታ ስመራ ተደኒቀሉ ብንእሸያ ጀሚራ ኣብ ሞይ ስለ ትፈልጠምቲ ነገራት ምስ በቃ ከማኸውን ኣለኒ ዝብል ሓሳብ ሒዚ ማርዜል ኢለ ፅቡቅ ንፉዕ ሰብ ሞዴልካ ምግባሩ ካብቲ ሓደ ስራዕ ከ ዓብ ጉያ ድህቦ እዩ ሓረ ናብቲ ቀንዲ ሕቶና ከ እቲ ድበዝሐ ግዜ ኣብ ተዓዘብትና እውን እካታተሉ ኣለው ኣብዚ ናይ ክዳን ካብ ሓበሻ ብደገ እዮም ዝእዝዙ ዝበዝሐ ብዙሕ ክንብሎ ንክእል ናባኸ ኳ ደይኮነስ ኣብ ኩሎም እተን ናይ ሽፎን ዘዳልዋ ከምዘይ ሓሰብ ኳ እንተ ሕብሪ ከምዘይኮነት ነራ ዓቐን ከምዝኮይኑና እቲ ዓይነት ፈትለ ከምዝኮይኑ ገለ ዝብል መረረ ይስማዕ እዩ ሕጂ እቲ ጌጋ ብሓፈሻ ኣሎ ድዩ እቲ ዘይምርዳእ ኣባኹም ድፍጠር ካብቶም ናይ ካስመር ፀገም ድዩ ካብ ናትኩም ፀገም እንታይ እ ዝበዝሐ ግዜ ከምዚ ነቐፌታታት ንመፅእ ካብ ክልተ ናይ ተፀገም ናይ ክልቲኹም ከመይ ዶ ቀዳማይ ነገር ነቲ ሰብ ከተረድኦ ኣለካ ስእልን ጨርቅን ድመፅ በበይኑ እዩ ምክንያቱ እቲ ጨርቂ ሕጂ ስኻ ጌርከያ ዘለካ ጨርቂ ሲ ኣብ ስእሊ ካልእ ዲዛይናት መፅእ ወይ እቲ ጎልደን እቲ ኣብ ብጫ ዘሎ ኣብ ከምዚ ናይ ኤዲቲንግ ሰባት ይርዳካ ክኸውን ኣነ እውን ከምኡ ዝገይረ ዘለኹ ካ ከምኡ ውዕውዕ ናቱ ዝኽኣለ ኣለዎ እቲ ጨርቂ ምስ ምፃካሉ ሰብ እዝናታይ ኮነ ዚ ጨርቂ ዘይኣዘዝኩን ከምኡ ኣይበሃልኒ ስለዚ እቲ ኣብቲ ስእሊ ዝርኦ ዘሎን ብኣካል ዝመፅ ንስ በበይንኮኑ በበይንኮኑኣሎ ማለት እዩ ግን ሓደ እዩ እታ ጨርቂ ስያውያን ንሰ ዋላ ንሕና ሕጂ ደስእለን ብበዓሉ ሉሊ ኤረና ተሳኢለን ነረና እተይ ናይ ስራሕ ማለት እዩ ሕጂ ቀረባ እውን ልዋም ተሳኢላ ነ ልዋም በይነ ልዋም በይነ ተሳረፍቱ ሕጂ እዚ ክዳን እዩ ሕጂ ኣብ ስእሊ ካሊእ ዝመፅእ ብኣካል ክትርአን ከለካ ካእ ሲ እ ዘጋረፍጠኩ ናይ ሳይዝ ከብልካ ተዓቂኖም ስለዝሰድልኩም ሳይዝ ሕጂ ሽግር ኣሎ ፅባዕ ኣይቀላል ነሳትን ኣብቲ ምዕቃል ጌጋናተን ኣለዎን ማ ጌጋ ክብለካ ከለኹ ኣብቲ ሳይዘናተን ፅቡቅ ይዕቀናን እየ ፅቡቅ ይዕቀናኒ ፅቡቅ ዝዕቀና ማዕርየንካ ኣለዋ ብጣዕሚ ነቲ ስራሕ ፅቡቅ ዝበካ ዓቐን ኣለዎን ሕጂ ዓቐኑ ናቱ ከይፈለጠ ከም ፀይብኒ ገፊሕኒ ሸንጢርኒ ማለት ይብል እቲ ሰብ እናትና ጉድለት ኣይኮነን ዓቐን ድመፀካ ክትሰርሓሉ ነቲ ሰብ ሓቀየደ ሕጂ ካብ ከማ ግን ካብ ምጭቕጫቅ ብስእሊ ጀሚር ኣለኹ እቲ ዓቐነኒ ዓቐኒ ይሰዳምሽ ስእሊ ካ ምስ ይሰዳም ማለት እዩ ነቲ ሰብ ምርኣይ ይሓሽ ስለዚ ሕጂ እቲ
ناتك كايدس عقنم سئلن ناتن سئلي مالتي اوكي بس الي دارا خمس تعقنك قمت وتخلي خ مالتي يا اوكي بلا بلا زبز حق زيون قال خفت ناتكم سرح سمعوا ناي ناي تسرح ناي امنت كداي كني نابنت اتي نزي كاستمر ناتكم زبز حق دق يدلي يا او بزعبه عربون مهاب وي افت اكافلا وي افت مئمان امنت سكمي بزو حق زي قوم سامع له دي اتش ال مساتو كا خمزي وي كمجمر تعبون هوا امنغو دطلمو لو وي سخم تلمو وي سم تلمو كمي دعيت بدوتا تغاطم ابزا بزا يا رب صحواتا امنت بعد الو دي لي لكاني يا غاطمي بزو نغاري دغاطم حج حانت تغاطماتنا عربون وسيد الله شحن كل تميتر بأبزمة السرحنا نحن فلتنا أريد محمد نيرو السرح سيلي وسيد الله زي صغي قليل ومثلني متى أبزمة قد غير أبزمة ويساتنا متى أوكي أكاد أماني نباركم شعوه دوي لهم لي كم زي لاسي زي أول عدوي لات لي مالتي تسرحتني إلياس كم زي لام حانت كنزة وسيدكم ليت بلنا نوا من تبار أنا طابر كوي فلتي ونانا يفلت كوي مصو كاب دغ يا متياب زمتيا بعد لابز نازورتي وي زي ازاد كوني لابزات يا مالد بتا ادراشا مالد متيا شعب كنت حافظ بزحف اسكيرا شنو اني لا ننفت بانكيليا بمن حصلت كيو شماني حدا سبينيرو شعب مسرايتو تبره لا مالتي انا همت غزب كزي كم زي متصنها اري يا مالتي ابانكو سيرون تشكاغيره بك نتحاور يدوي لا في الشعور نتي نعم ودبر اللي صار الرصف كم زي شمي لو حجي مارجل شوفون طلب ابتي اكففلا ناي نايتي زخم بدغ كاستمر زخم مجمر تعربون لهم تقبلوا ويسملوا تقبلكم يهم سرعوا تسارعون كني كانوا كلهم عربون ندبر نحنا كنعرفين قبل اوكي عربنا يتقبل منهم كم يسارعوا اسرعنا دتيني حما قالت نعنا يا حسينا كاستمر ايتها سينا انا كن حسينا كاي بلني بزي عربون صريحنا نسدلن شمان يالو خبي كاب جوباي او تي دبا طلاف يالو خب جوباي او تي دون اسم نعم يفلطو مني نعم بفلطو نسات سنكا يطل مخا حيزنو اوردر دغبرت سبكا اوردر تتغيرس اوردر نعايد تسريح حقيده عيني دلني نعايبلنا اوريدي غنزبك كفلا مول دسدلن سوات الله ابدي اتشلتي مال اوكي سلازي حجي اب متعراي تغير لو ليفت السراره ولا استيل حساب حجس بعرب قلت لكم اب ساعه تسك ابدي على لوم جميرنا ولا سي كذا حد شعم جميرنا عرب كان يتقبل اي سرح علينا اوكي عرب كان يتقبل كلنا ها نيو اكونت على الناي دكانه او اكونت ناي دكاي كوت وخله وي سند ام نوصل وين عاد ام نعد فلسف افتناتو اكونت ياتو لك تاخذنا مستركبتك تا غنزب ابيت سدف ما اوكي سلازس بحفشات السراره حمص الى الله ابسالساي اكل قلتيهم تفلطوا تغنزف تصنح تقدان تودي اسال سدد ويكا جنفرات ناتكسالو خدغه مالتي بانك ما ودو متو هون بوتا علم جنفر اوكي صبوا صبوا تي اكايدا سراره خني ما بنت مجمرتا انا كدان دحر ايزكس كبزرا سابسله مو داتا تبصح سكمي كمي ماشي سكبر هنا انا ليت خدو شرو ميرا غلط غدا يخمسلني غير انت اي انا شمانه يلني شمانه ماركاتي شمانه عشان ماركاتي كيت شرو ميدا كيت افغزاي زمطالي اوكي شمانه مالتي ناتي شمانه شمانه انت مالتي شمانه مالت قرقي ازي كو طلف عندي كم يقول لك ازي هيك ازي ابي ازي روزا تري عندها ازي روزا شمانه اسو مالتي قرقي حجي اب شمانه ازي قرق مالتي شمانه ينغرك اني نغرو زي علات كدازا چرك صرحه لي تغلدا تركب لي رحم معز غزي بلو حجي اذا ما عندهم تفلطم عندي يابلنا لا يبلني هو الله نعم دود يلن بعله تر دكان يلن دود ها عندي نسها غانه تصف تصف حجي ايردون من تا ديبلكا قال ما لا يبلكا عمنا زير سعد بوخا نغرون الله كم زب بزحت غين ما اسقي كساب دبكينو ساعات الله كساب ساعات اي لزبخ له غزي سالو اك تغزي دونغي مالتي غزي دونغيني اني كونكو شمانه دونغيني وي تان ابتي چرقي
دحر كبيرات أجرك بحال تسمع واي حبوات أجرك واي أنا خمس زيدا لي أطلقه يحبوات أجرك شعو خلني مكانات الدلة مالتي أوكي أجرك إيه فلالي حجنت أنت عن أجرك الله مالتي فلالي دخل للدرجة أجرك إيه فلالي بش ما نادي صراحة له بتلف صراحة جزء أنا تغني له فزن ساعة تغني كرنا بتلفي كله تلفي بالزي زور حنت أجمع يقوله أبص جزين ساعة تنقطع صغل السبي مالتي آه. شرك الشمانة كان بطعم عشقاري شرك الشمانة بطن مالتي هو بطن بوهي بزيمي لله اوكي سي عشقار نقصر رحمة اوكي مارزل شفون تباب دمق زبالة ترئيت وهدات فتئر زدست حقوص وشت زاقول لح تحزتو مارزل شفون تبابيو زبره زشيات امبر كراي زي مسل حديث ناي كلو بهرات الباسات نمرعوت حانت بنات اهياب نمحزوت نأمنتي كرستنان مسلمنان كم وينتخن برت عواقة كتأززا كم لبخن بأمنات عيو يجمر بزي عربون بمغنيات عيد زشيات ان كراين زوريان شفونن داري عن كالن كأريبيو مارزل شفون تباب بفولي اللو وتحستون حراسات كاب بيبي شاور كساب تنكت اب اوان حرسي امل كيعو بيتكن نحاقوسكن فساخ درعالكن كن دخن كوينو يدم مقمد باتكن مارزل شفون تباب نمع الداقوين مكراي نولك ايخن نوراي مارزل شفون تباب محراي مارزل شفون تباب ادراشانا بولي ادي ابابا ستيديم فيت انات هنسا اب ايتو شوبينج سنتر بصحانا وي بزي تليفون رخبانا على فيسبوك تيك توك ليديا دبسايلكن رخبانا ببحل مرقوي بتقباب سموي مارزليو فلوي مارزل شفون تقباب مارزل شفون تقباب دمق زبالة ترئيت وهدات فتئر زدست حقوس وشت زاقول لح تحزتو مارزل شفون تقبابيو زبره ببحل مرقوي بتقباب سموي مارزليو فلوي مارزل شفون تقباب عند مرنا نايزا مدرزي أما جمريت نزن أب فيلاي أب دك أنسيو زت كروخن إيفن دك تعطي ونا لونا أب سدة توت يوم رسم كيلون بناتهم ويا دشار حزلو مورال المهابن ويك أب من قد عوت مزلو نمت طبعا نفط حزبي نمقربن تناتهم دلوا حسب نايسر حم تما كروخ ما خورنا ويك أزلهم كريتا ويك أتي كم زطولنا أنا خن خنو برناني تمر بتلالي دلوا حجي نابوري نسكي وين نفطم كسمر ناتكي كتحلفي وتدلي ويك كتزار بيت اللي نقدر أنت يعني بحافش أطلع الله بيه. أب كاستمر كحلف دلك وبزح نقدر. إيشي. كبت بزح كا. مجمرتها متر ما. زس راح زين يحلناي. نحل الناس راحي. أنا لو مع مالت لو ملقط صباح لهم مواتيتي. نبي زابير إذا تبغى صريح خيد على النبري. نسبة داني كيرا نسبة كستاي. متشم إخزابير مويتسي. أنت هاي منتك بلنني. تذكر. تايا قبر خير بلاني جانا هاتا قبري تبوت صريحنا خير ولا بعيد نقدر عالم حجي حتى تهني من دلو كومو خونك عيدا لني نايس تبو ويافتي ناي متأممان تبليو نقر اللو دي ويافتي كردو لكم زلو من نقر كردو وزلو نقر قزي قزي مرعا مسك عربي حتاها بيت حجيناتي انا بزعتان بيت سبيت ساحلة بيتسبي يعني كهات سكيف كهرايت له شو عد تبقى أسكاس خمسة جزية حطر لكم كل جزية حطر عندي كجنزب كادي سدد عرب كادي سدد تنسبات أوكي عندي أسس لازلت شكره ناس تبقى دي دحفتي هي حد أوان كندي قال أوان حز قبر أيو أب سوشيال ميديا السر سنت أو توماس راستازن برا كم زي ني ني حاجز نيم ها بروغرام على سوشيال ميديا رئيني رقم حاجز ندها بكون لغة. أنت حاجز نيم إنت هنيرو أيانا تأكلاتي ما حاجز تواهي بوم قال إن إيش كتب رني زعل آخر. كبر زي جميرة. أوكي. أنا تلدتي. إخزابير بتبقى بس لازم تأني. إخزابير بتبقى لازم تأني خا خمس كنوس لدلو هترى. كم زندك كنوس يتعرفوا يحلفني. كرايكا عباي. عبيتاتي كتين عبيتاتي عدبوي عرهي تقلت بار عددتك لتيسوس جلانكي ال باشاي تبار عدد خاطاتي بزيادة عددتي عدد خاطاتي
كرم ولد فتا سبع بالكرم كابعي أبيلي من نفسات أميا نعوم كتحقس بكار كم عبيك هون لني مساء واحد عامل مساء عبيت غمي تانيرا أربعة عامل خمسة عامل مساء عبيت غمي تانيرا بكرت كرن لعلي دبار قزاوتي بكار ناي عبيك حزا لني لسي بحان قولي يحسبوني رمانتي صبوت بقصوك سعب دلو صبوت بقصوك كرن لعلي الشمي قلب بها النيرو لك أخرن تعماتي خميزة كل زي دي قلتها أنا بكي نفز حلم تعماتي من لك أخرن هني بحوصاصي أنك أسمران كرم أسمران كرم صباح بحفة شغلتها بناس ميري هاري إنها إذا ما برنا تزيت لك شوفون قلق نيرو ما بي أخيدو تحقز بازح حقزي أبزناي حقزات ندوب أبي نزين عديتها في مابدوب دولو مع عسكرة دولو نابين يخيدو تخدر أوكي إزي أبني ما أبدا نايت هم دينا برا مالتي أنا مجاقل إزبها دب زلو سدتني أتاتي أبتراي كل قزي يحاسبو إيدي أعمل عليني كل قزي يحاسبو إيدي أعمل عليني أقاد أمشعو حدش جارقنا من زرينا أنا يشخونا شتية اللي نصب واي عشتني عشتني إكزابير نعي إزقابير اللي كان من جيرو سمسو خما يستدرابي تنين عديتا تنين حواتي تنين إلها أوكي سلازينا بتسحوهم ده تخيل زين هو بتسحوهم منا زوزة عقدي عبزناتنا هزبي تخيل لي حق حتى زلوا تني حاجز كوات عقم زلوا كبت سح خلوا سلادين سؤلوا أفت كوات عقم خلوا ترايس لين قبرنا تنا جيكا تومي بتعمي زد ما أصبي كبري هابو أملاك أي حق زك بدي أوكي أشر Thank you نبز مويا زي كم تزنا جركني سيتحوقي تمزجني أبو زحدي في تجارات الكيم كم زوال كنا ون شم كها نبي مارزيل أزعد لا يتبعد كا تناتا كيدا بس لازم لكون نتا تخطات اللي تخل كم ليري أخ ناتكي موديل ودي خون قارسي ماني موديل أحد السبب سلوز اللوسي ماني أوه كم ليري موديل مالك أبتسرح ديكتاك الخاطر زجبرتني سامي فرته سامي فرته حبشة سامي فرته حبشة بتعمل زاد مع سبي سامي ناتا ستايل تحس ناس مو ستايل تحس اوكي تبغى بس تفادت اخر مرة هو او عدى بيت الساعة ساعة عدى بيت نير انا فرد زنير اوكي عدى بيت اجاتا مغيم قول قزوتي ماهرتا سامي فرتي قلتين حواتي هاجي اميركا لا هو اي نو كابتن زنق انا بصراحة ابزل لخمه وسلام انت عنان حواتي نجي خلق قطع مغين سلازي تبقي كان بحجي كم ليليا ويكا كم مارزير شوون طبب ابتي ناي حاجزات بروغرامات مدى بنتي اللوا ويوين انتي يزوط انت مدى بالوا تفلع ابني حاجز على هني تبقى تحرف دو تصغط كافر تخيل من كافر حج غربة إن شاء الله يسألت أنه هون بروسسي سألت أني أبع البيتي كهيدي أوكي أصفيح كحقس يتسعر أوكي حجينا بمخار كقس كيخلي الله مالاتي أوه جينا يا الله قزيل لني قل أبت تصفى الله مالاتي زمو يا أخي مسوات أخا خبز خغط اللي زخلي ويس حنساب توتي أخا خبز عدام سلو زخونا بوتوس ويدي دوك بلي مالاتي كغفتي يا أخي ده أها أخي كغسر حكا كسر نايس صبو زوزح أب كمزناتكي مياد سرحة والد بأكترس وكأب تواساتي ويبسنة أوين ويكأب موديلين كدان بزح بفلاش فون بزح رسا حتى حش نحن أخي مودات مالتي مساء الله مش لودات شوفون بزح رسا ما أكل توصل للسخلين نسمعنا حجي كمي انت عينت عوتي دلو تأدب أدبرتايز بوالد تقبره بوزح على إنستغرام في اللي لومي شوفون تلاقيها خمجي أخذ قبرت وعد شرمي داد الله أخوين إلي سمعك حجي كمي أدمع عنا تلو دي تي أدبرتايزمنت بأرتيس تقبره وقال كمي تسرارها بوزح أدمع عنا تي بلو مدحر بوزح أدمع عنا دي بلو من تاي سرح اللون لا بوزح أدمع عنا تي بلو بس نتسرح كرايل كاي نسخة يا خمبري إلكا تفوسك إلكا تعطوك إلكا تغفتك إلكا تعطوك ما لا تيسي بلوزي نصرح له أوه
تسرح له دح دح أضمعت إدك إدك تصفط تخينا سمتك إدك ديت تصفط تخينا خسر حقك أوكي طبعاً حجيتي بالخم وتسرحوا أنا ما عندك سبب ذي هلو بيرجع خسر حدوري ويو بعد حجي اسم تسرحوا إني أشوفه الماركاتين أسمعك يا مساتي أسمعك يا ما أسمعك هاد شرك حسب تتسائلوا بتشركش أكفى في التسلسل يواتون أوكي زيادة زواتون ياو أنت تتسقم تقولون عقم تس بوزح خم أدفرتايز تجبر آخر توزح بود أو هي جبر يجن كل سب سري ما نسريقو بشمناتو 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 يتسح ناي نعال ناي ناي موديل كفيلكا ناي ميكاب ناتا كفيلكا ناي سألة كفيلكا ناي كست ناي كله أريد كفيلكا وتزيد يتراوح لك زيون على أوكي تفتح ترد أذن غير لنا أو أي ترد أجر ترد أنت مين أدل نو نو ما تيسي زيادة توم نايشوفونيم زيادة تسرحون أباخ ما يكون مزعج سرحة ما أو أنا سي أزيز كم زي سقطهم كل كاين أوكي مالتني أنا سرحتينا زيادة تسرحون ستة نايشوفون توم شرك لهم تيا أو أسمعك أو أوكي طب أمرك هذا لوس سلزة توم ناسكم كاستمر عماوي مستفز حزن لخنا حجي لمن تاي درجة أنا بخون دمت وين أنا من قد بتناتكم بيجري ويبدو كان بكون دازورو دي ويس زبزة حماوي البين دمت أنا بخون أنا كابدا قد صرح أبز صرح بس أبز مشتاق إرثي أنا أبز لو حواتم زوان قال من الزاني بزحاتي أنا كرب جزي دونجي أوكي دونجي أخ جزي جزي نفس خلاص تحسبوت جزي هو نمت حق مزرات فوي جزي أخ دونجو خلوا خانة سب صف في لسلا ده حسب شركي بس حين أشارك إذا حماة أشارك متى ليه حماة أشارك ناس كاستمر أيه بوني أوكي كنت بقوله دبل أمنس حل الناس مثلاً نايس بق بجاكم ناي بهرة تقرني يا خالو وات أين بهرة تقرأ خد سرعة بهر بلي بلي أنت قرأ قلة سرعة إذا ما تأكم عين زيارة سرعة أبوه بجاكم بلي تخلي خد بلي يسمع مرة أكلني وريم براخن جرما انت شفت انا سلامتا مخاني السلطان غيت غط برام برام جرما ما شاء الله عافيت اوي سنه شالوم كات في النيره درشي شالوت ده شالوم شالوم شالوت واقدين يوما قال واقدين يوما وارسيما وان يومات هو ان يوما كبرت عزتنا تلفون كنت تلج واي تخبل هذه امجه زي سيرت كان عم كزي تزرب تريد فلنا ناشط مارزل شيفون طبب دمق الزبالة ترئيت وهدات فتئر زادة ست حقوص وشت زاقول لح تحزتو مارزل شفون تبابيو زبره زشيات انبر كراي زي مسل حديس ناي كلو بهرات الباسات نمرعوت حانت بنات اهياب نمحزوت نأمنتي كرستنان مسلمنان كم وينتخن برت عواقة كتأززا كم لبخن بأمنات عيو يجمر بزي عربون بمغنيات عيد زشيات ان كراين زوريان شفونن داري ان كالن كالريبيو مارزل شفون تباب بفولي اللو وتحستون حراسات كاب بيبي شاور كسابت انكات اب اوان حرسي امل كيعو بيتكن نحاقوسكن فساخ درعالكن كندخن كوينو يدم مقمدباتكن مارزل شفون تباب نمعداغوي نمكراي نولك ايخن نوراي مارزل شفون تباب محراي مارزل شفون تباب أدرشنا بولي أدي أبابا ستاديوم فيت أنات هنسا أب إيتو شوبينج سنتر بصحنا وي بزي تليفون رخبانا أب فيسبوك تيك توك ليديا دبسايلكن رخبانا ببحل مرقوي بتقباب سموي مارزليو فلوي مارزل شفون تباب مارزل شفون تباب دمق زبالة ترئيت ويدات فتئرو زادة ست حقوس وشت زاقول لح تحزتو مارزل شفون تبابيو زبره ببحل مرقوي بتقباب سموي مارزليو فلوي مارزل شفون تباب ليتو حفتة ايه كم حادة تكال مارزل شفون تباب انتا عينة اتا اما شغل تقوم وي انتا باكيج اللو دا بشاهد اس باكيج قلستو تقوم دا أبزأ عدد أدفرتايزين بتعمل فعاتين مع باكيج كم استولوا قال إن زلمة سلزي إذا غا عدد بس لازم هو نعرف معاري مكتوبين لك معناه إذا عدد ستايل كتاعت وقت كلام لك في سال كم ليلي أو كأخذ مارزين شوفون كأنتي باكيج استقامت أشياء تاع باكيج على ميجازانا باكيج على ياو باكيج ناتنا عصرت زرنا زازا
حنت بنتا مرعون مرعات النزهانو ناي مرعو بنات ناي سري ناي العليم بنتا اوكي ناي تمكت نازز عززها ناي قلعهم ناي بيبهم بنتا بنتا ببرابا زم بقرب كينم زم دحت ترخيبهم كعسرت قلب بجح زلو نعم كباكيج اللون دي ولا بيبراي قرب ناي زوري نشفون ناي زوري نشفون ده اللو كمينة عسرت تغينت كاب حجي سالس عسرت ايزن كاب حانت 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 لا تنزا ثلاث سنوات هي خصبه له سلازي ابع عسرته شوف ابع عسرته زري حنت ناطلا معناته هو نايس قال ابنا شوفن كخميد الله لا شوفن كشعت شعت نزازت حنت ناطلا حنت ناطلا بس ناطلا اوكي نايس صوب باكيج زبزه حق زي زقاطم مالوخا انت يزرسع اخوا كابزي مسكده تعزيزو مسكده نغاليهم بتعامي يصبون نغاليهم بتعامي يغفهم شعو نابزدي دملس تكايدا خوم اند حرقاطيمو مارزيل شفون طب انتي ستايل وانت حلفنت اللي وزل له نوع نصبن زقفان او حلفنت قد ما حج بزحنا نوصلنينا حموش عمل زوري حزن مسن يمرسو مش عمل حموش عمل استعمل حزن دملس علي سبات الله انت فلت قدام انا غير بتزبل كان غزي غنزمنا مرسنا بلاك دبلا سبات الله كمرسو خلوا سبات كان يلع لي دحات مو سبات الله تحات مو متسكا داون تله كدانا حيصابني كمرصت خينك كشيتي حقيدي نعنك خالص صريح يا خسدل غنزمنا مرسلنا دبال درجي عين عين ملسلينا اوكي سلازي انت تمليسو غنزمنا ملسلنني كدان تغير يا خسر حالنا اوكي بس تكران مسكرس انت زيفت يمص نملس زيكونس كدان قياري دسرح كدان غنزمنا ملسني معناته هو كفتا ددلي هو خالد ديزاين ماريصا كسرحنا غنزمنا كناي ملسني حدا سب عند حرقه في حوا حجي 50 لله عم شغل طعمت بزحين عايق ونسمعني حدا سب عند حرقه في حوا كسب كندي غزي غدب يدلو ما بستكال مليسوس صبي ودي اكف حيد تعري نخم لسلس نا كندي غزي غدب او دغس زونه وصا زونه حجي كتوارحي ماكسيموم ما تصبري تشيك صدو كتوار كل توار حتى حليفو قبالنا تيبلنا وانا لذا حدا خدان متصبكا ويزقف حكان خعر انت خنس كل توار حدا غدب نخم لس معناتي حراي مبارك برات تعذبتنا خمتي امئتو مدبنا زبلناكم زمدبزي اب سدت وطيوم ويكا وطيوم ابنا يسرح علاماتيوم ام منجد عوت نزركوبو ارتوان يحواتنا نمتبع ويكا مورال ما توايل استدالو مدبي لو ما خمس خطري وتوع زوعلكم مس مارزيل شوفون طبب مس ليديا دبساينا وعلنا زلنا كالوتنا بقت صالح حزنا لكم كنمصينا زمدبزي خا بناتكم متبع لازم تصحجون نخقصل بناتكم متبع لازم خونه متبعكم اي فلينا ندبنا لدحفتي امو داتا كتب لي وتدلي بحفشا معناته ويكا كتمزغني يوم تدلي سبات نحرالو خا عدل كرك امو داتا خبلز دلي كل غزي فرحات اغزابير كلنا نالو دغينا دلنا اب ايطاليا ندلنا كلنا ما بيرسال دلنا فرحات اغزابير مجمرتا نسد الله كلايكا متمان ابصراح سي نتحوها وضعك يكون كان قصيت قبل نعجب بزحات الله صارت تلماني دهاني املح يتقم كن يا خبل ندخل ولا حاجه حق ايه هو نعاسي نحن غنزب سبت صباعي كون نخبل ايدي طقامي يقولون حزك لك مكايز تف ساسي تغا كل جزيها كم نفسنا نحسبهم سباك حسابه نزي ما بدو بدلو اب زغون بقى بشجرا مكر ادركوا نحومات يكونوا نقول نجر اسرات يكون بقى كم نفسنا نحسب ام مخدام ام ورقه عينهم ي دلاون سر نايس ثانك يو زياره تمسكنم تقول له اكلات تلخا اوكي زياره مسكنم تقولي متمره بعال بيتي رايمون مسكنا بعال من مسكنا رايمون مسجنا رايمون مسجنا شي تاو اطيلا عباي نتيسوس كلانجيل باشا قال ندي نوبوي نواتي اور فاميلي ما سيبرت كسرحاني ابز درجات بصحاها قلت حنطا موين حنطا عباين معاك مسجنا شي
نحن اون گزیخی منگو سرحتی نه نه از پروگرام نگور دل نه گزیخی سر زور فکر نه بشمین بشم زم اولی نس مساید لو کمزگینه کیف تو لو معنی مس مارزیر شفونت به مالات مس لیدیا دبسای ناو علنا کال خام مس کال آتا من قدر سرح نزل لو سوات حذنا کن کمتر اینا نایلو من مربنا افزو دینا لنا کمتری بمت با عقم جنب رز مربنا بمت با عقم نخط سر شیر لای کمانت نگور کم حجوزنا افزو قط سر کا کال آت قالی خون ودی حذنا کن کمتر اینا لو مگن لی دحبتی سلت گزیخو بفیخی اما منگو سرعقی نزد پروگرام کون خون زگبر که بتعمی از مسکن کی؟ آنو منی مسکن که امضا گیر که ما عرق نیز بر کنم نرعون نیز مسکن نخاب بتعمی از مسکن که آنو منی مسکن که تین حاوی